السلام علیکم دا ناصریم دا مردان تر سدو سره تعلق لرم او دا کوریا تا زما دا ورسیز دا طرف نا اسلام آباد نا دا ورسیز اسلام آباد دیر زیاد مشکوریم او دا کوریا ایچ آردیم دیر زیاد مشکوریم چا اپوی ما تا دا خوا دیر خجاب راکو او دا نوی کم ملگری چی کم دی اپوی تم ویما دا خواس کو ما چی اپلائی ہو کئی دی ورسیز دا طرف نا پوری ایچ آر ڈی کا ای پی ایس ٹاپک سسٹم ایگزام ورک ہے اور یو خو جاب تب لا سکے اوکے شبان السلام علیکم السلام علیکم سر میں شباز بول رہا ہوں کمالیہ سے اور ہم کوریا جا رہے ہیں ماشاء اللہ او ای سی کی طرف سے ای پی ایس کا نظام کے تحت سر ہم او ای سی کا شکر ادا کرتے ہیں ایچ آر ڈی والوں کا اور نئے لڑکوں کے لیے یہ ہے کہ وہ ای پی ایس کا امتحان پاس کریں اور خود اپنا روزگار جا کے